Ne tenê ev binpêkirin, gelek binpêkirinên çekdarên hikûmeta veguhêza li Sûriyê têne belgekirin. Çekdar endamekî Heyva Sor a Sûriyayê digirin û bi darê zorê simbêlê wî kur dikin. Piştî bi dawî dikin dibêjin êdî ev bû Sunnî. راعي راعي هون الكاميرا راعي الكاميرا هون. آية على سيدنا محمد. اللهم صل وسلم. آية شوارب بني معروف. دخلنا من بني معروف. اسكت. هلا صرت من السنة. هسا صرت سنة. الحمد لله. هذا المغرب كان يقول صح؟ شلون شيخ؟ في حدا؟ شلون هالشوارب شيخ؟ تمام هسه صار سني. تمام؟ هسه صار من بني معروف. هيك على طول اتصلت. الحمد لله شوي. بعد اذن تفضيل. لا تمام يلا.